ماله‌مج. نوروزعلی نامی بو ماله‌مج، چانچو اونٚ دوشٚ سر. دوته زیویل دو سرٚ چانچو ورگاده‌بی دردسر. صوبای سر سکولو نخوأنده بسم‌الله گفته، دوزر داشی حلالٚ نانٚ وسی برا دکفته. لمبرزنأن بگرد وگرد کودی همه جیگه. اوردیک و شلخت، مرغ و کبابی، مرغانه خرید کودی خانه‌دارأنٚ ویجه. جی خستگی خسته مندچینیکا بوکونه. ایته گودو سیا براریه هم نوشیجان بوکونه. مشترابٚ بلته سر بینیشته کنوسدارٚ جیر. مشترابٚ زنانه خانباجی که ناخوش احوال و لکنده بو، بمو جی ایوان بیجیر. ای پنجه مرغانه سراچینا درون واپخته. ایته قوچاق اوردیک و دوته کبابی پایه کلوشٚ مره دوسته باورده نوروزعلی ماله‌مجه بوفروشه. نوروزعلی مردرند دس وکف و دشتٚ اولٚ صوبه بانه بوکود. چوس نفس بزه مالٚ سره تا بتأنس زبان فوکود. بوگفته: ته مرغانه ایسه کفتری، چورت زنه ته کباوی، نره اوردیکه هم که نتأنی بدری تنخوایی. اشأنٚ پول همه همه بوهو 17 تومن و 5000. بیچاره زنأی ده نزدیک بو پاک بوبوهو بدیکار. گب زنین و به فارسی به خانباجی. بوگفته: می جانزای کاظم بوشو خدمتٚ ایجباری. امی خانه تاوسیانه. جی تنخوایی امی دیل بوخوسه. مشتراب جی غورصه بوچولکسه. می ایدانه پسر تیلغوراب بزه خو پئره، بینیویشته: سلام، من کاظم، پول لازم. مشترابٚ دسبال که خالی بو، خیر باشد سال 12 ماه عبدالباقی بو، فده اون زاکٚ جوابه: کاظم جان، من تراب وضع خراب. هتو من دأنم بوتو بوگول بمو، از دوواره درازٚ روده بگب بمو. دأنی خاخور جان، دوته محل اوشتر، ایته اربابٚ نام ایسه نوروزعلی. منٚ گزنه بسرٚ نام هم ایسه نوروزعلی. اون بوبوس ارباب و پیله‌کس، من بوبوسم مال و مج و بیکس.